سيدنا ومولانا محمد وعلى آل سيدنا ومولانا محمد وبارك وسلم وصل عليه. أنت شمس، أنت بدر، أنت شمس، أنت بدر، أنت نور فوق نوري. أنت شمس، أنت بدر، أنت نور فوق نوري. أنت لا شك محمد، أنت مصباح الصدور. تر ہوئی باران سے سوکھی زمین، تر ہوئی باران سے سوکھی زمین، یعنی آئے رحمت للعالمین، یعنی آئے رحمت للعالمین۔ شپ لنجدریں ماہ رسول اللہ سیراتیں۔ شپ لنجدریں ماہ رسول اللہ سیراتیں۔ جہان ہر کجام جاہ رسول اللہ سیراتیں۔ گوں سے روچی شد و گژنا گزارا چون نبی کو۔ گوں سے روچی شد و گژنا گزارا چون نبی کو۔ گزارا گوں دانگی ناہ رسول اللہ سیراتیں۔ جہان ہر کجام جاہ رسول اللہ سیراتیں۔ بکنتا بے وتی زندے ہمک پہناتا قرآنے۔ بکنتا بے وتی زندے ہمک پہناتا قرآنے۔ قرآن باہا بگر یاہا رسول اللہ سیراتیں۔ جہان ہر کجام جاہا رسول اللہ سیراتیں۔ اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى آل سيدنا ومولانا محمد وبارك وسلم وصل عليه. درس سیرت نبوی ءِ 95می حصہ و بہر بہ اعتبار ترتیب بیان۔ اللہ تبارک و تعالی ءِ محض فضل و مہربانی و توفیق ءَ مرچی مئے و شمئے دیما پیش بوگا۔ رب ذوالجلال ءِ بارگاہ الوہیت ءَ الم عرض و التماس ایں۔ رب پاک مارا اے درگت ءَ شر شر اخلاص ءِ گوما دعوت ءِ نیت ءَ گوشگ ءِ، شمارا شر شر ءَ دھیان ءِ گوما قدر ءِ گوما گوشدارگ ءِ، گوشگ و گوشدارگ ءَ چہ بعد، سمجھگ و سمجھارینگ ءَ چہ بعد، فہم و افہام ءَ چہ پد، رب ذوالجلال مارا شمارا درساناں 100% عمل کنگ ءِ توفیق نصیب بکن۔ آمین بحرمت اشرف الانبیاء والمرسلین۔ عزیزان گرامی، ما عرض کتگ و بار بار عرض کتگ کہ رسول پاک صلی اللہ علیہ وعلی آلہ وسلم ءِ بابرکتیں حیات مبارکہ 63 سال، 63 سالانی توکا 53 سال واجہ مکی زندگی ءِ، 10 سال واجہ مدنی زندگی ءِ۔ اور ما شما تذکرہ و تبصرہ و مذاکرہ کنگا اتنت نے رسول پاک صلی اللہ علیہ وسلم ءِ مدنی زندگی ءِ 10یں سالانی۔ اور ایشا چی ساری ہم ما شمارا گوشتگا کہ مدنی زندگی 10 سال سے مراحل تقسیم، سے حصہ بہر۔ مرحلہ اول 1 ہجری بگر داں کہ 6 ہجری۔ مرحلہ دوم 6 ہجری بگر داں کہ 8 ہجری۔ مرحلہ سوم 8 ہجری بگر داں کہ 11 ہجری۔ تو اے رسول پاک صلی اللہ علیہ وسلم ءِ 10یں سالانی اجمالی بیان ہے کہ اے 10یں سال سے حصہ تقسیم۔ و ما عرض کتا اے ہم کہ 1 ہجری بگر داں کہ 6 ہجری رسول پاک صلی اللہ علیہ وسلم وہدے کہ ہجرت کو مدینہ شریف آت، کافراں، اسلام و دین دشمناں پرے گپا رسول پاک صلی اللہ علیہ وسلم ساتیانا، اصحاب کرامانا یلہ ندا کہ وتی لوگ و جاگہ یلہ داتگ و نوں شتگاں نوں بلتے۔ ہر رنگا اشاں واجہارا، واجہ اصحابانا تکلیف دیگے کوشش کو۔ مدینہ شریف توکا ہم مسلمانانی واسطہ بلاہ بلاہیں رکاوٹ و تکلیف پیدا کو۔ مدینہ شریف ڈنا ہم مسلمانانی خلافا دشمنی آرا ہوا دات، مردمانی دل و دماغانی توکا مسلمانانی دشمنی مان کنگے جہد و محنت کو۔ لہذا اے وہدا مسلمانانا بیرونی ہم خطرات استا، اندرونی ہم خطرات استا۔ مدینہ شریف توکا ہم پریشانی چیزی استا پہ مسلماناں، مدینہ شریفا چہ ڈن ہم مسلمانانی واسطہ پریشانی استا کہ دشمن حملہ مکن۔ پری کار خاطرہ، پری جنجال درآہگ واسطہ رب ذوالجلالہ حکم دا کہ شمے سر جہاد فرض ہیں، اشانی نوں علاج بکن۔ اللہ تعالی نوں آسمانی کارے نازل کنگ بند کتا، نوں شمے مسلمانانی دستا اشان عذاب دیگ لوٹی۔ لہذا رسول پاک صلی اللہ علیہ وسلم مختلف مواقع، مختلف جاگہا، مختلف دشمنانی مقابلہ، مختلف گونڈین و زنڈین جماعتانا تشکیل دا اور اے شتاں اے پیما دین دشمنانی گوما مقابلہ کو۔ 6 سال، 5 سال تک ہمے وڑ گوست۔ برے بچا گونڈیں جماعتی تشکیل بوگائیں، چیزی مردم گوما روگائیں۔ برے بچا تمامی اصحاب کرامانی جماعتی جوڑیں و روگائیں۔ و برے بچا رسول پاک صلی اللہ علیہ وسلم وت امیر و مستریں و کمانڈریں و پشت اصحاب کرام گونا روگائیں۔ اے پیما رسول اللہ صلی اللہ علیہ وسلم اے 6یں سالاں مدینہ شریفا، مدینہ شریف مسلمانانا کہ بیرونی و اندرونی ہرچی سازشی خطرات کہ استتاں، ایشانی مقابلہ کو، مسلمانانی دفاع کو، اے پیما حالتانا کور کو، قابو آورت۔ اے 6یں سال مسلمانانی خطراتانی دفاع گتاں، خلاصہ کلام۔ دومی مرحلہ دوم کہ آئی ابتدا مرچگی بیان آ چی، آ 6 ہجری آ چی آئی بیان و تذکرہ شروع بوگا۔ اور ایشی 6 ہجری آ چی بگر تا 8 ہجری آ مرحلہ دوم۔ و مرحلہ دوم توکا چی بی؟ مرحلہ دوم بلاہیں یک حیثیتی داری پہ مسلمانان، پرچا کہ ای مرحلہ ہما مرحلہ ہا کہ رسول پاک صلی اللہ علیہ وسلم گوں مشرکین مکہ گوما معاہدہ کو جنگ بندی ہے کہ جنگ نبی چیزی مدتا جنگ بندی معاہدہ سرا دستخط بو۔ ہمے جنگ بندی فیصلہ مسلمانانی واسطہ سکیں بلاہیں خیرے بو کہ رسول پاک صلی اللہ علیہ وسلم دین دعوت آسانی و سہولت گوما پورے دنیا ءِ کنڈ کنڈ ءَ شت و سر کو۔ پرچا خطرہ نیستا، جنگ بندی، مسلمان گوما کس جنگ نہ کن۔ بس یک سہولتی آسانی ہے۔ تمام ہرچی کہ بادشاہ نزی گورے استتا، دور و درازے استتا، درسی سرا رسول اللہ صلی اللہ علیہ وسلم دعوت نامہ خط صورت دیم the, بازیں کافر مسلمان ہم بو۔ پوریں دنیا توکا اللہ رسول صلی اللہ علیہ وسلم دین دعوت ہمیں موقع کے سر کہ مسلمان واسطہ بلائیں سہولتی پیدا۔ لیکن اے جنگ بندی معاہدہ چہ وڑا بو، چون بو، اے واقعہ بنیاد چہ وڑا پیش آت؟ اے درسینانی بنیاد کہ آ واقعہ نامی صلح الحدیبیہ، صلح حدیبیہ نامہ مشہوری واقعہ۔ صلح حدیبیہ، صلح منا صلح کنگ، حدیبیہ یک جاگہے نام۔ در حقیقت مدینہ شریف ءَ چہ 9 میل دور، باز وجہ گوشتہ 24 کلومیٹر جوڑ بائیں۔ 24 کلومیٹر دور یک جاگہے ہستیں، اودا یک ہستیں چاہے۔ آ چاہ مشہورہ حدیبیہ ءِ نام ءَ۔ پدا اے چاہ ءِ کرا ہر کس ہر لوگ بند و بنند و کمبو بجاں و بنند، آبادی بوان، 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 داں کہ ہمے چاہ ءِ نام ءَ اے میتگ ءِ نام بھی ایر بو، اے جاگہ ءِ بھی نام مقام حدیبیہ۔ بس انو مشہور مقام حدیبیہ ءِ نام۔ رسول پاک صلی اللہ علیہ وسلم مکہ شریف ءَ چہ وتی اصحاباں اتکا، اصحاب کراماں وتی لوگ یلہ داتاں، وتی جاگہ یلہ داتاں، وتی مال یلہ داتاں، وتی جانور یلہ داتاں، وتی گورے پشکے گوما مکہ ءَ را یلہ کو صرف اسلام و دین خاطرہ۔ مدینہ اتکا، نزاں کئی لوگا بہ بی، نزاں چی گورا بکئی، جاگہے نیستی، زمینے نیستی، پل و باغات و جاگہے دگہ چوشیں ملک و میراثے نیستی، درستیں جائیداد و لوگ و جاگہ یلہ داتاں اتکا۔ اے درسیناں چہ مستریں مصیبت، اے و مصیبت نیتاں کہ وتی جائیداد یلہ داتگ و اتکا، وتی ملک و مردم یلہ داتگ اتکا، وتی سیاد و وارثی یلہ داتگ اتکا، وتارا درآمدی پہ زور کتگی۔ گپ اصلا اے نیت۔ در حقیقت ہبر اشا، مشکلین و گرانیں ہبر اشا کہ اشاں کعبۃ اللہ شریف ءَ را یلہ داتگ و اتکگ۔ ساری اشانی پنچ نماز کعبہ شریف دیم پہ دیما اتاں۔ ہر وقت دلا لوٹے عمرہ کو، دلا لوٹا طواف کو، خدا ذوالجلال پاکیزہ خوبصورت لوگ زیارت کو۔ خدا نشتہ عبادت کو، خدا بارگاہ دعا کو۔ آ منی دعا کجاں کعبۃ اللہ شریف دیم پہ دیمے؟ آ منی نماز کجاں کعبۃ اللہ شریف دیم پہ دیمے؟ آ منی عبادت کجاں حرم شریف؟ آ منی طواف و عمرہ کجاں کہ ساعت و قطرہ من شما عمرہ کتا، طواف کتا، خدا ذوالجلال بارگاہ گریتگ و لوٹتا، آ کجاں؟ ایشانی یاد بھی ستائیں گا۔ سبحان اللہ۔ خدا مہربان، یک رندے رسول اللہ صلی اللہ علیہ وسلم وپسی آرام فرمائنی، استراحت فرمائنی۔ وپسگے گوما گوں نبی اکرم، رسول معظم، سرکار دو عالم، سید ولد آدم، رافت مجسم، رحمت دو عالم صلی اللہ علیہ وسلم، محبوب کبریا، محمد مصطفیٰ، احمد مجتبیٰ، یاسین اولا صلی اللہ تعالی علیہ وسلم وپت واب گندگائن۔ سبحان اللہ۔ رسول پاک صلی اللہ تعالی علیہ وسلم واب گندگائن۔ کہ من وتی دردانگیں پروانگیں وفاداریں جان نثاریں تابعداریں پروانگیں اصحاب کرام رضوان اللہ تعالی عنہم اجمعینانی ہمراہیا کعبۃ اللہ شریف طوافا کنگا اوں، عمرہا روگا اوں، مکہ شریفا داخل بوگا اوں۔ دردانگیں پروانگیں نبیا وتی دردانگیں پروانگیں اصحاب کرامانی کرا، وتی یارانی کرا، وتی دوستانی کرا، وتی جان نثارانی کرا، وتی تابعدارانی کرا اے واقعہ و واب تذکرہ فرمائیں۔ اے ہبرے کنگے گوما گوں، اے تذکرہ کنگے گوما گوں، حالت چو اے وڑا بو، کعبۃ اللہ شریف عشق و محبت تمام اصحاب کرام رضوان اللہ تعالی عنہم اجمعینانی دلے توکا یک انچیں اشکری مثال و درورا کہ آ اشکر پرانی چیرا گار بی بی امتوسی۔ یک اشکری روکیں بلے پرانی چیرا انت۔ اگاں تو آئی ءَ را پشکے سرا دور بدیے، پٹرولی سرا دور بدے، آ بپگا آس جمبور بی۔ اصحاب کرام رضوان اللہ تعالی عنہم اجمعینانی دلے توکا کعبۃ اللہ شریف محبت، کعبۃ اللہ شریف زیارت و طواف اشتیاق، انچو دلے توکا، انچو کہ یک اشکری بی بی و پرانی چیرا چیر بی بی و آئی را پٹرول پہ بریچے۔ اصحاب کرامانی دل عشق اشکر واسطہ رسول پاک صلی اللہ علیہ وسلم بابرکتیں مرواردیں زمردیں علتیں دانک و ہبر پہ اصحاب کرامانی دل توکے عشق اشکر واسطہ یک پٹرولیا کہ آ فوراً بلاہیں آسیا عشق جمبور کو۔ اے ہبرے اشکنگے گوما گوں تمام اصحاب کرام پر دردیں دلے گوما، ہر سیگیں چمانی گوما تمنا و واہگ دارگا کہ ما وتی مولا ذوالجلال پاکیزیں لوگا را 6 سال بوگائیں کہ ندیستا۔ عاشق واسطہ 6 روچ بس۔ 6 سال بی کعبۃ اللہ شریف ندیستا۔ روچے شش رندا گیش ساری ما دیستا۔ 6 سال بوگائیں من ندیستا۔ اے گونڈے ہبری نبی پہ مومن و مسلمان۔ عاشق رسولا، خدائے عشق و محبتا پہ گونڈے ہبری ہچبر نہ۔ سکے مشکلیں ہبری آئے۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم تیار بو۔ سبحان اللہ، رسول اللہ تیار بو، بھائی گم کے تیار نہیں نو۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم تیار بو کہ ما عمرہ رئیں، کعبۃ اللہ شریف زیارت کئیں، طواف کئیں، سعی کئیں۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ارادہ گوما گوں 1500 اصحاب کرام ہم تیار بو، ما بھی کہاں گو گڑا۔ واجہ تو کہ روے گڑا ما بھی کہاں گو۔ روچ شش رندا گیش کعبۃ اللہ شریف زیارت کتا، نماز کتا، طواف کتا۔ 6 سال بوگائیں من ندیستا۔ ما کہاں گو۔ آ گوشی من کائیں گو، آ گوشی من کائیں گو، آ گوشی من کائیں گو۔ 1500 مردم، 1500 اصحاب کرام رضوان اللہ تعالی اجمعین تیار۔ ما وتی ماحول ءَ بچاراں، چہ یک عالمے، یک سمجھدارے، سنجیدہیں مردمے تیار بی کہ عمرہ روگا اوں۔ آئی دوست گوشاں، بھئی، اے عمرہ چہ شتریں عمرہ من نرسی، من چوڑا روگی گو، وام کا شام کا بھی مر رہی گو۔ ادا بھی ہمیں مثال۔ نبیانی سردار تیار ہیں، کیا را ہمت بنندی کہ من آئیں گو، من تحمل نہ کائیں، من خرچہ نہیں، کئی ہمت ہیں؟ نیست چوشی۔ درست تیار۔ 1500 اصحاب کرام تیار بو، ما بھی رواں گو عمرہ۔ عمرہ کنگ سنت۔ رسول پاک صلی اللہ علیہ وسلم وتی پوریں زندگی مبارک چار عمرہ کت۔ پوریں زندگی مبارک چار عمرہ کت۔ حج کنگ فرض ہے، زندگی یک رندے حج کنگ فرض ہے۔ اور ایشی چی بعد پدا رو، یہ واسطہ نفل ہے۔ رسول پاک صلی اللہ علیہ وسلم پوری زندگی مبارک صرف اور صرف یک حج کت۔ حج صرف واجہ یکی کتا۔ واجہ حیات طیبہ عمرہ چار عمرہ واجہ کتا۔ عمرہ چیا گوشن؟ در حقیقت کعبۃ اللہ شریف زیارت و طواف نامی عمرہ۔ عمرہ دو فرض، یک فرض شی احرام بند، یک فرض شی تو احرام بند۔ احرام چیا گوشن؟ احرام گوشن ایشیا کہ گورے دوتکگیں گدان در کن، دو چادر نہ دوتکگیں وتارا پتا۔ وتی سترا چے ہوتے۔ گوشن احرام او پد تلبیہ گوں۔ یک فرض احرام بندگ، دومی فرض خانہ کعبہ شریف طواف کنگ۔ اب چکر جنگ، اے فرض ہے۔ کسی ایشاں مکا، یہ عمرہ جند نبی۔ اور چیزی واجبات کہ ترا واجب ادا کنگی، صفا مروہ سعی کنگ اور وتی فارغ بوگا چی بعد سر پٹانا ساہگ کوٹ کنگ یا کہ کاٹ کنگ مدانا یا کہ لنگوکیا یا کہ بوگیا تک۔ و ہمے پیما جنی آدم ہم بوگیا تک، سر چارکیا تک، بوگے قدیں بود دور کنن، سرا کوٹ نہ کنن۔ مرد آدم واسطہ بہتر ہمیشی، افضل ہمیشی کوٹ بکن، سرا حلق بکن۔ اور یک شخص مودگا ساریا چے گونڈو آئیر کوٹ کنگی۔ اے پہ یک بوگے قدے برگ پہ ہما شخصاں کہ مودانی جند کم از کم بوگے قدا چے برز بہ بن، مستر بہ بن۔ اے وڑیں شخصا اے ہم اجازت ہیں۔ کجام بھی بیماری وجہ، عذر وجہ سرا کوٹ کت نہ کن، بوگے قدا وتی سرے مودانا کاٹ بکن۔ بوگے قدا۔ لیکن پہ ہما شخص کہ مود ساری چی مزن۔ اے شخص مود کہ کسانا تو اے سرا واجب ہے کہ آ سرا کوٹ بکن۔ بہرحال عمرہ کنگ سنتیں، عمرہ چیزی واجبات، چیزی فرائض واسطہ الگ۔ عمرہ جند بلے سنت۔ مردم دلے توکا بایدیں واہگ و حب و تمنا بہ بی کہ ما عمرہ کئیں، رب ذوالجلال لوگ پاکیں دیدار کئیں۔ حج کنگ اگرچہ فرض نہ ایں، پدا ہم مردم نیت بداری۔ چونکہ حج کنگ واقعی بلائیں فریضہ ای، و اے کم جنجال گیشتر ہیں، و اے خرچہ ہم گیشتر ہیں۔ آئی اگاں من تو کت نہ کناں یا کہ منا ترا پر نہیں، کسے فرض و یہ لازمی برو، اللہ گنجائش داتا، یہ سر لازمی برو، نہ روتی اللہ ناراض بی۔ مرگا ساری ضرور روگی، پوری زندگی یک رندے حجا روگی۔ لیکن من چو اگاں کت نہ کن، کم از کم انچو بکن، عمرہ مردم ضرور برو۔ ایمانی مقاماتانی، مقدسیں مقاماتانی تو زیارت کنے، تی ایمانی کیف و دروشم گیشتر کو۔ ہما جاگہ تو گندے، آ جاگہ اصحاب کرام بوتگا، رسول پاک صلی اللہ علیہ وسلم بوتگا۔ ہما مسیتا منی تئی حبیب پیغمبر علیہ الصلوۃ والسلام نماز ونتا، تو ہم نمازی بوانے۔ و اللہ تعالی پاکیزیں لوگ زیارت تر نصیب بی۔ مستر چی بوت کت؟ مختصریں رقم یہ ترس و خوفا خرچ کنگے، مردم اس بزدل مبی۔ چنچو زر و کلدار مکن، چنچو ضائع کن۔ چونی بلا بلائیں خرچہ بی من تر بی۔ چوکے گونڈوے مریض بی، خدا نخواستہ کراچی بری بیاری، ہمینچو پیسہ خرچہ کی، ہمیں ڈبل عمرہ کت کرے۔ مردم کم کی وتی دلے توکا راستی نیتی بداری، ہمت بکا، اللہ پاک اس راہ پچکا آسانی۔ و بالخصوص پہ ہما شخصا کہ اللہ تعالی یہ چیزی گنجائش داتا، سہولت کو شت کا۔ ہاں، بایدیں بزدل مبی پیسہ خرچ کنگا۔ پشتا مکیز۔ افسوس ہے چیزی مردم اللہ پاک گنجائش داتا نہ رو۔ یہ مردم سر ست افسوس۔ اور ایشی واسطہ یکے سوال ادا وا دگہ سوال نہیں کہ ایشرا خدا پرچہ نبا۔ خدا پرچہ نبا؟ خدا بزاں تو چی کتا و ترا چون نالائق جوڑ کتا، خدا لوگے تو حقدار نہ کہ بگندے۔ افسوس ہے۔ خدا کہ کسی گنجائش داتا، باید تمنا و واہگ و حب داری و خدا لوگے ضرور زیارت ہے۔ بہرحال عزیزان گرامی، ما عرض کو رسول پاک صلی اللہ علیہ وسلم عمرہ ارادہ ہوں۔ پیغمبر علیہ الصلوۃ والسلام ء گوما 500 اصحاب کرام بھی تیار بوجا، ما بھی کہاں۔ قافلہ رہادگ بو۔ ذوالحلیفہ رسید۔ ذوالحلیفہ مدینہ شریف فاصلہ ہے، یک چیزی تقریباً 6 میل فاصلہ، یک جاگہ ذوالحلیفہ گوشت۔ ذوالحلیفہ ہر کس چہ مدینہ روگا بھی آئی واسطہ میقات۔ شش جاگہ ہیں، شش مواقیت۔ کعبۃ اللہ شریف چپ و چاریں نیمگا چیزی جاگہ مقرر ہیں کہ ای جاگہ کہ تو رسے، تئی سرا لازمی کہ احرام بند، چدو دیم بغیر احرام اجازت نہیں۔ اگم بغیر احرام آتکے، تئی سرا دم لازم۔ لازم ہے کہ تو احرام گوما بیا۔ ہمیں جاگہ کہ مقرر ہیں، ای جاگہ چی ساری آ جاگہ جندا، ہمیں جاگہ ارد و گردا، یا کہ ای جاگہ جندا، ای آخری تے اسٹاپ ہیں، ای اسٹاپ چی دیما گو بی احراما گورے گدانی گوما روگ جائز نہیں۔ ہر علاقہ، ہر ملک و میتگے چاریں نیمگانی واسطہ جاگہ مقرر۔ ہر کسی کہ مدینہ شریفہ چی مکہ شریفہ روگا بی بی، آ درمیانہ جاگہ ہی کہتے ہیں اشاں ذوالحلیفہ۔ ذوالحلیفہ جاگہ، ذوالحلیفہ مقام ہما جاگہ ہی کہ کسی مدینہ نیمگا چی کہ پیدا کہیں، آئی سرا لازمی کہ احرام ادا وتی ببندی، ادا چی ساری تے احرام ببندی۔ رسول پاک صلی اللہ علیہ وسلم احرام بست، صحابہ کرام احرام بست، ہدایا ہم زور۔ ہدی گوشاں قربانی جانور، لیکن یہ عام قربانی نہیں۔ یکے گوشاں قربانی، یکے گوشاں ہدی۔ دوئیں جانور، دوئیں اللہ نام ذبح کا گوما فرق کی کم ہو۔ قربانی ہمیشی کہ ایشی واسطہ یک وقت مقرر ہے، عید اولی روچا یا کہ دومی روچا یا کہ سیمی روچے مغرب ساری ساری قربانی کنگے نام قربانی، ای عید قربانی۔ ایشا چی ساری عید قربانی نہیں، ایشا چی بعد بھی عید قربانی۔ ایشا چی ساری قربانی کو قربانی عید نہ بوتے، تیسر واجب دگرے بوتے۔ اور ایشا چی بعد بھی نبی ترا ساری کنگ۔ ہما وقت کہ مقرر ہے، ہما وقت کنگ۔ ایشا چی قربانی، عید قربانی۔ ہر کس ہر جاگہ ہی آئی، بس ہما ٹیم مقرر بھی بکنتے۔ کجام بھی ملک یا نشتا، کجام بھی دیار و میتگی یا نشتا، عید روچ کہ آئی مرضی ہمیں اولی روچ کنتی، دومی روچ کنتی، سیمی روچ کنتی، ہر جاگہ ہی آئی بھی۔ آئی واسطہ وقت مقرر۔ لیکن ہدی جانور، ہما قربانی شے واسطہ جاگہ مقرر، حرم شریف بکن، اینگو نبی۔ کسے عمرہ کہ روگا بی، عمرہ روگا کہ بے جانور برگ ضروری نہیں، لیکن یہ نفلی عبادت۔ کسی وتی شوق و جذبہ ادا چی وتی جانور ہمراہ کن با۔ ادا چی کہ جانور ہمراہ کنے برے، تئی سرا لازم ہے، اے جانور احترام بکن، کعبۃ اللہ میرا گھر ہوا۔ اشی عزت و شرف بکن، کعبۃ اللہ ذبح بوگا۔ اشی قدر کنگ، عزت و احترام کنگ تئی سرا ضروری۔ پیش زمانہ ہچون بوتا، مردماں کہ ادا چی جانور زرتا کہ ما اودا برینی گوں، جانور را پٹی آری گورا دات۔ چیزی گورا داتگی کہ مردم بزانہ یامی جان، کافر و مشرک تک ای جانور عزت کتا، ای کعبہ روگا۔ دز و ڈکیتاں تک ایشی عزت کتا، دزی کتا، کسے جانور دزی کتا، اے نہ برتا، اے ہدیہ جانور یلہ مالک بلی پٹی در کی جی۔ اور شعار ہم کتا۔ ہاری گٹا دار دا شے قلادہ گوش۔ قلادہ کو۔ و پدا گپتگ و شعار ہم کتا، شعار اشی کہ نشانی پر کتا۔ نیزہ ای زرتا اشترے راستی نیمگے کوانا، کوانڈگارا کمکی زخمی کتا، اون ریچ کتا۔ تاکہ مردم بگندن ای زخم کہ شر راستی نیمگا پریں کوڑی، ای زخم کہ راستی نیمگا شر پریں، ای عامیں جانورے نہیں، عامیں اشترے نہیں، یا اچھے اشترے کعبۃ اللہ شریف زبا روگائیں، دزاں شر دزی نہ کتا، ڈکیت و لچاں شر نہ برتا، اور دشمنا بھی دیتا نہ زرتگی۔ مشرکت کی عزت و احترام کتا، ای کعبۃ اللہ شریف زبا بوگا روگا، ایشی دست مجن۔ شی احترام۔ ای جانوری کہ مردم ادا چی بزوری گوں عمرہ روگے واسطہ، ایشی ہدی گوشی۔ اور اصحاب کرام رضوان اللہ تعالی مجمعین ہدی ہم تے ہدایا ہم زرتا۔ ایشان نشان ہم پر کو۔ ایشان پٹی و ہار ہم گورا دا۔ قافلہ روان دوان۔ حضرت رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ بصیرت و سمجھداری بچار، واجہ زانت مکہ ءِ مردم مشرکاں، مشرک و مسلمان ہچبر نہ ٹھا۔ اے لچی مردم۔ شن توکا واجہ 53 سال گوازینت، شر زانت انت چون آئی۔ جنگ ءِ چہ ارادہ نہیں۔ امن و ایمنی ءِ گوما۔ رسول پاک صلی اللہ علیہ وسلم ءَ اصحاب کرام ءَ کس ءَ سلاح زیادہ ہی گون نہیں۔ سب سفر ءِ قدا کہ مردم ہمیچو سفر در کے سلاح چیزیں زوری وتی حفاظت ءِ واسطہ بس ہمیچو گون۔ معلوم بو کہ سلاح زورگ سنت ہے، رسول پاک صلی اللہ علیہ وسلم ءِ طریقہ ہے۔ بچا 1500 اصحاب کرام کعبۃ اللہ شریف عمرہ نیت روگائیں، 1 فیصدی بھی جنگ ارادہ نہیں، اے بھی نیت نہیں کسی جنگ آ، بلکہ مئے گوما دپ کپی، مئے گوما اڑی گوں، کسی اڑی گوں بھی آنی گوما جنگ ارادہ نہیں۔ 100 فیصد ارادہ ہی ما جنگ نہ کرنا، ایشی چی باوجود سلاح وتی گون، چیزی چی سلاح گون، تلوار گون، اگرچہ نیام توکائیں، معلوم بوئی کہ مسلمان واسطہ سلاح زورگ سنت ہے۔ رسول پاک صلی اللہ علیہ وسلم ءِ بابرکتیں طریقہ۔ پیغمبر علیہ الصلوۃ والسلام 1500 اصحاب کرام رضوان اللہ تعالی مجمعین آنی گوما گوتی سفر کھدے اسلحانی گوما روان دوان۔ بارے واجہ یک کارے کو۔ یک صحابی را دیم the کہ تو برو معلومات بکن۔ تو مارا چہ دیم بو، تو ساری درا برو۔ تو برو معلومات بکن بارے اے مشرکینانی چی خیالات مئے بارا۔ ما 1500 جمعہ غفیری بلان جماعت گونی روگا ہاں، ایشانی بارے اے بارہ چی خیالات ہیں، تو برو معلومات۔ اے جب مسلمان ساری درا دیما شو حالے معلوم کنگا۔ اودا سربو چارتی جاسوسی کو، تجسس کو۔ تحقیق و تفتیش تا شی معلوم بو حالات سازگار نیا۔ جب سے شم معلوم بوتا رسول پاک صلی اللہ علیہ وسلم 1500 اصحاب گورا کرامانی گو مکہ پیدا کی، ایشان ہما ٹھیما جنگی تیاری شروع کو، ما جنا۔ رسول پاک صلی اللہ علیہ وسلم عمرہ نیت۔ جنگ کس ارادہ نیا، مست کپتگا بھائی، ایشا ما پدرگ لینا، یہ بیا ہم جنگ۔ پیغمبر علیہ الصلوۃ والسلام قاصد اتک۔ رسول پاک صلی اللہ علیہ وسلم ءَ اطلاع دا، بیا واجہ آوا چستان۔ او گوازی چستا کہ ما ایشان جانا شہید کرو درست۔ مکہ پدرگ ایشان نیلم۔ اور حالات سازگار نیا، تنہا ہچو بھی نہ۔ خالد بن ولید آ ٹیما مسلمان نیا۔ خالد بن ولید آ 100 مردم والا لشکر گونی درتکا پیدا کی۔ واو مقام غمیم سری۔ انہوں نزدیک کو تو پیدا کی وا۔ پیغمبر علیہ الصلوۃ والسلام آرا راہ آرا یلہ دا۔ سیدھیں راہ را یلہ دا، ٹھنک کو دگہ دیمگی۔ دگہ راہی واجہ گپت۔ روان، روان، روان داں کہ حدیبیہ سر بو۔ حدیبیہ ہمیں جاگہ کہ ما شروعاتا اشی نام کی۔ کہ ما عرض کو کہ یک چاہی در حقیقت ہستا، ای چاہی ناما حدیبیہ۔ تو بیا و بنند وتی تمبوا بجان نندی، آ کہ وتی ٹپوا بندی نندی، کرتے، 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 داں کہ میتگ و بازاری بنے، پوری میتگے نام حدیبیہ۔ تمامی شہر علاقہ نام بھی حدیبیہ، حدیبیہ نام مشہور۔ رسول پاک صلی اللہ علیہ وسلم دیما را تاب دا، راہ را تاب دا، دگہ راہ گپت داں کہ حدیبیہ سر بوت۔ حدیبیہ کہ رسے، نو پیغمبر علیہ السلام دوبارہ ٹھن کنے کوشش کو کہ مکہ شریف راہ نو گر۔ مکہ نیمگا رسول پاک صلی اللہ علیہ وسلم اشترا را کو، اشتر نیشت۔ اشترا انچو کوکار جاک بھی اشتر پاد نے۔ ہر زمانہ جانورانی تاچینگے، ہکل کنگے وتی الفاظ ہیں۔ درساں کوکار کو ہل، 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 اشتر پاد نے۔ عربی اشتر پاد کنے واسطہ ہل، ہل گوش۔ اشتر پاد نے ہل۔ مردم اگو یہ اشتر نیشتی سست بوا۔ پیغمبر علیہ الصلوۃ والسلام درائینت، اے وت نہ نشتہ، اے اللہ داشتہ۔ ایشی چوشیں ہمت نے۔ رسول پاک صلی اللہ علیہ وسلم کہ آئی پیغمبر کہ یہ سواریں، آ اشترا اے ہمت نہیں کہ پیغمبر گپا مزوری، اے اللہ داشتہ۔ یک روایت کہ رسول پاک صلی اللہ علیہ وسلم درائینت، اے ہما ذاتا داشتا، آ ذاتا برائے پیلانا داشتگا، ہاتیانا داشتگا کہ کعبۃ اللہ شریف پروشگا پیدا کا، انچو کہ آ ہاتیا ہمت نبو دیما بکیزی۔ ہمے پیما ما ہمے گوشی مرچی منی ہشتر بھی ہما ذاتا داشت۔ اے مردمی کارے نہیں، اشترے جندے ہمت نہیں کہ پیغمبر آئے سواریں چون اوشتی، اچھے وڑا سستی بکن۔ جانور بوگ وتی جاگہ، رسول پاک صلی اللہ علیہ وسلم شفقت پجا کاری کہ عام مردمی شفقت نہیں، محمد رسول اللہ، سردار دو جہان، سرتاج الرسل، رحمت للعالمین من سوار۔ آ وشی وتی خوش نصیبی سمجھی کہ مرچی سردار دو جہان منی سرا سواریں۔ آ یار چون ہمت بی کہ آ پیغمبر نافرمانی بکن۔ پیغمبر اشترے دیما کنگا گو مکہ شریف نیمگا نندیت۔ پیغمبر علیہ الصلوۃ والسلام بس بنندے وڑا بدلیت۔ تمام لشکر را داشتے۔ گرمی موسم، تمام اصحاب کرام رضوان اللہ تعالی علیہم اجمعین تنیکاں۔ آپ ہم نے گونڈے کھنڈکی شر کم آپ ماں۔ تو بیا و چنکی بور و جگراں وتی ترکاں و آکے وتی چنکی وا وتی نوکا ترکاں داں کہ آپ ہلاس۔ پیغمبر علیہ الصلوۃ والسلام کہ رد کہ یا رسول اللہ، 1500 بلائیں جمعہ غفیری، گرمی موسمی، پٹ آپ پیدا ورگا نے با جنجالاں۔ سبحان اللہ۔ ترکشا چی رسول پاک صلی اللہ علیہ وسلم یک تیری کشے، تیر کمانے، فرمائیتی برو ایشی خلق کنش پر کار نہیں۔ آپ جاگہ ایشی خلق کنگے گوما گوں یک اچھے شرکنی پوارئی درت چمگے جاری بو، پورے مجمع ایشی سیراب۔ تمام مجمع ایشی سیراب کو، درسیں جگر تر بوتاں، درسیں وتی نوکانا تر کو، اے پیما درس گلو شادان بوت۔ چونکہ وقت پوری، انشاءاللہ آؤکیں رندا مزید تفصیلات بیان بی۔ دعائیں کہ اللہ تبارک و تعالی ما شمارا